قبر دا قاتل دربار دے وچ قبر دا قاتل دربار دے وچ دیکھ وے اولم اپنے دا یوسف ماریا پنج تن داج دی ماریا چھان ظالم حسن کے بیاد آئے میو پنج تن دا جیندی عمر 18 یوسف ماری دو ماوا دا جیندی عمر 18 پیو چکسی پھار برچی دا مارو ایسی آپ تر دے امیو سوف ماری آئے باس لہدا جیدی عمر 18 ظالمان دا ایو سوچ کے پرچی پیو چک سے بال برچی دا مارو ایسی آپ پر دے دیا دے پیو آئے بیٹھو دیا دے جنسر کو ایک وینڈ کر لوا کاتلا درائن رات کھل درائن ٹوروائے درائن ایک کمینہ آیا ایک بٹا کمینہ تخت بیٹھا ہویا انام زمین تے سجائے کرنا آتے بیارت کیڑا کام کیتا ہے کنڈ والا کیا دا ظالمہ میرے ظلم دی تو ہی نکار تیرا انام چھوڑا ہے میرا ظلم دھے آدھا صاحب کیڑا ظلم کر کے آئے ہیں کمینہ وٹے کمینے دے پاسے وے کے آس آس کے پیاد ہے میں دین کا بڑھایا ہے میں حسین دوبارہ آدھا تفصیل بیان کر حسین رکی میں مارائی کمینہ آس کے آدھا اگر میں تفصیل دے نار ڈس آیا تیری قیدی مزدور آج کوئی مزدور نہ مارو جے کمینہ میں کیا دے کوئی مر میں تبا میں مر جاوے لیکن میں تفصیل دے نار ڈس آ حسین رکی میں مارائی کمینہ ہاں سانس کے فیاد ہے میں تیرا ضربہ دنال غریب نو گھٹھائے یا حسین کائنہ آدھا بغیر افتخت بیٹھے ہو یا ہاں سانس کے فیاد ہے پترہ دے بھیراوہ دی موتا نمکہ ہو یہی تیرا ضربہ کیوں چلائی آئے ایک ضرب مارے آو غریب کو سمجھے آ تیرا ضربہ کیوں چلائی آئے لہ ظالمہ دیکھنا زخمی آئی ایک ضرب دینا
ਮੈਂ ਤੇਰਾ ਜ਼ਰਬਾ ਕਾਟ ਦਿਆ ਬਹਿਰਾ ਸਿਆ ਆਣ ਲੀਏ ਤੇਰਾ ਵਰਗਾ ਕਾਟ ਦੀਆ ਬਹਿਰਾ ਸਿਆ ਆਣ ਦੀ ਹੁਸੈਨ ਗਰੀਬ ਦੇ ਗੱਲ ਤੇ ਤੇਰਾ ਗਰਬਾ ਚਲਾਈਆ ਉਸ ਅਲੀ ਅਸਗਰ ਦੇ ਗੱਲ ਚਿਤਰਾਏ ਫੱਲਾ ਤੀਰ ਮਾਰਾਏ ਵਫਾਦਾਰ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਦੇ ਬਾਲੂ ਕਲਮ ਕੀਤੇ ਉਸ ਅਲੀ ਅਕਬਰ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਫਲ ਬਰਛੀ ਦਾ ਮਾਰੇ ਅਕਬਰ ਦੀ ਬਰਛੀ ਤੋਂ ਵੱਡਾ ਕੋਈ ਜ਼ੁਲਮ ਕਰੇ ਆਦਾ ਹਾਂ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਬਰਛੀ ਤੋਂ ਵੱਡਾ ਜ਼ੁਲਮ ਮੈਦਾਨੇ ਕਰਬਲਾ ਵਿੱਚ ਕਰਾਇਆ ਆਦਾ ਦੱਸਾ ਕਿਹੜਾ ਜ਼ੁਲਮ ਕੀਤਾ ਜ਼ਾਲਿਮਾਂ ਦਾ ਇਨਾਮ ਨਹੀਂ ਪੂਰਾ ਅਕਬਰ ਦੇ ਜਿਗਰ ਤੋਂ ਵਗਦੀ ਹਾਂ ਹੱਥ ਬੁਰਕਾ ਯਾ ਹੁਸੈਨ ਅਲੀ ਦੀ ਅਧੀਆ ਦਾ ਲਾਲੀ ਬਾਬਾ ਮੈਂ ਉਹਦੇ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਲਹਾਈਏ ਜਿਹੜੀ ਅੱਬਾਂ ਤੇ ਸਾਰੇ ਕਰਬਲਾ ਜਾਈਏ ਲਾਲੀ ਬਾਬਾ ਮੈਂ ਉਹਦਾ ਬੁਰਕਾ ਲਹਾਇਆ ਜਿਹਦਾ ਸੂਰਜ ਹਯਾ ਕਰੇ ਬਈ ਲਾਲੀ ਬਾਬਾ ਮੈਂ ਉਹਦੇ ਸਰ ਤੋਂ ਚਾਦਰ ਲਹਾਈਏ ਜਿਹੜੀ ਮੁਸਲ